محبتين ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو، محبتين ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو، تنهي جي ويڙهي پاڻهي ايندو بادشاهه. السلام عليڪم ناظرين پروگرام اسان جي اوطاق سان گڏ آئون اوهان جو پنهنجو مرتضيٰ مجبور. ڪيئن آهيو خوش آهيو چڱا ڀلا شال اوهان جا ويڙها وسندا رهن. اوهان جون ڪچهريون قائم هجن، اوهان جون محبتون قائم هجن، شال سنڌ سڄي آباد هجي ۽ سنڌ ته ڇا پر دنيا آباد هجي، امن هجي، ڀائيچارو هجي، جنهن لاء ڀٽائي سائين چيو ته، سائيم سدائين ڪرين مٿي سنڌ سڪار، سائيم سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار، عالم سڀ آباد ڪرين. سو هيء محبتن واري سنڌ، هيء ڀٽائيء واري سنڌ، هيء دعائن واري سنڌ، هتي ڪچهريون قائم هونديون آهن، هتي مهمان ايندا آهن، مهمان نوازي هتي پنهنجو مان سمجهيو ويندو آهي ۽ جنهن اوطاق تي مهمان اچن اهي خوش نصيب سڏيا ويندا آهن ۽ انهن جي وڏي دل سڏي ويندي آهي ۽ مڙس جيڪي هوندا آهن چوندا آهن مٿي رهي ڏهي سر مڙس آهن جيڪي مهمان پيا کارائين ملهه پهلوان پيا پالين، بابا گهوڙي سوار، اٺ سوار، ڏاند سوار، اهي سڀ هنن وٽ اچن ٿا، ڪچهري ٿئي ٿي، ڳوٺ جون شاديون مراديون اهي به هنن سان گڏ جڙيل آهن، سو اهڙي اوطاق آئون ته چاهيان هر ڳوٺ واهڻ وستيء ۾ موجود هجي، جتي اهي محبتون قائم هجن. اڄ به اسان وٽ ڀلي ڪچهري آ، ڀلا مهمان سگهڙ ڪچهري وارا، سو اسان وري جيڪو جيڪو پويون هفتو هي هفتو اهو سڄو هڪڙو اهڙو مهمان قابو ڪيو آ جو ان مان اسان هٿ ئي ڪونه ڪڍون، ڇڏائڻ جي ڪري ٿو ته آئون ڳوٺ وڃان، مون چيو سائين اتي ويهندؤ ڪچهري ڪبي حال احوال، اڃا ڪچهريء جو هڪڙو رنگ رهيل آ جيڪو ان سان ڪچهري ڪرڻي آ ضرور. سو پهريان ڪچهريء کي سلام ڪيون ٿا، پوء حال احوال ڪيون ٿا. ڪچهري السلام عليڪم. وعليڪم سلام سائين. ڀلي ڪري آيو. قادري صاحب کي مون چيو، تو ته اهڙو هٿ وجهي قابو ڪيس جو قادري صاحب معنيٰ هٿ نه ڪڍي. مون چيو ته قادري صاحب سان اڄ به ڪچهري ڪبي. چيائين سائين وڏا ڪم ڪاريون. مون چيو ڀاء اهو. قرب محبتون اهڙيون ڪچهريون قائم هجن. هائو. اوطاقون جيڪي سي جيڪي سي مڙس ماڻهو هلائين. هائو. ۽ جيڪو سو اسان وٽ ههڙيون اوطاقون، ههڙيون ڪچهريون، ههڙيون محفلون، ههڙا مور ماڻهو هائو. سدائين شل وسندا هجن، آباد هجن ها. ۽ اهي جو وري اوطاقن جا وري پنهنجا مزا آهن ڪچهرين جا جيڪو پنهنجا آهي سو پنهنجا. جيڪي سي ان ۾ راڳ آهن، رنگ آهن، خيال آهن، ماڻهن جا گوء هڪ ٻئي جا جيڪي سي ڏک سک هڪ سان هڪ ٻئي هائو. سان جيڪو سو ورهائي ٿو، ونڊي ٿو. ان لاء ڀٽائي سائين چيو ته. ڳالهيون پيٽ ورن ۾ وڌي وڻ ٿيون، پر سين مون نه ڪيون، سڄڻ گوشي نه گڏيا. سو هاڻي محبوب جڏهن ملندا، اوهان جهڙا دوست ملندا ته ڳالهيون پوء ٿينديون نه. پوء سو هيڏانهن فقير محمد حسن ويٺو آهي، هن کي به فقير کي ڀليڪار. هيڏانهن الهانو بروهي ويٺو آ، ڀلوڙ سگهڙ ويٺو آ، ادا ڀلي ڪريان. خير لڳا پيا آهن سائين تان خوش خوش آهيو ٻيو خير آ بابا سائين. هائي هائي. الله الله پاڪ خوش ڪندو بابا. کاري به خير ماري به خير. بلڪل بلڪل. بابا تان به ٺيڪ هجو ننڍڙا تان ٺيڪ هجو چڱا ڀلا چاچا خوش. واه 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 قرب قرب اڄ به سائين واه واه چنگ وانگي وڄين پيو معنيٰ جو حال آ پيش پريان نال آ. بلڪل بلڪل واه واه سائين واه بلڪل. واه هيڏانهن وري ڀلوڙ راڳي ويٺو آ مون کي ته اهو قادري صاحب بابا. اهو سائين 80 وارو ڏهاڪو ۽ 90 وارو ڏهاڪو اڄ ياد ايندو آ اسان کي. بلڪل بابا بلڪل. سائين ڦوٽو زرداري ٻڌئون امام بخش زرداري ٻڌئون پوء جلال چانڊيو پوء هيء نوابشاهه جي پٽي ويندي موري تائين انهن آوازن مان وري هيڏانهن هڪڙي خوشبو اڄ به اچي ٿي. اهو وڏو رنگ هو. اهو جيڪو وڏو رنگ هو، اهو وري جوڙ هو هڪڙو. اهو وقت هو، جنهن ۾ اهي سڀ فنڪار جيڪي هم عصر ها ۽ وري انهن جو وري وري ان ۾ انور وسطڙو به هو. ها سي ها، پوء ائين چئون ته ائين مصري فقير معنيٰ اهو ڏسو ته مصري فقير نالا. اهو يڪو جوڙ هو ۽ وري وري رنگ به هو ۽. وڏا نالا ٻڌبا، چاڪر چانڊيو ٻڌئون، سائين جلال چانڊيو پوء وري ٻڌئون، پوء وري هيڏانهن اوريان اچون ته ڪيترائي وڏا وڏا نالا هجن، پوء ڍول فقير ٻڌئون، پوء علڻ فقير ٻڌئون، پوء اهو ڏسو ته انور وسطڙي جي تان ڳالهه ڪئي ۽ ڪيتريون ڳالهيون ڪري ڪيترا وڏا راڳي ها ان وقت سائين جيڪو دوست. سو هيڏانهن اسان جو ڀلوڙ شهمير سرگاڻي آ ٿو راڳي آ ٿو ڀلو ويٺو آ شهمير صاحب ڀلي ڪري آيو. سائين بسم الله بسم الله. خوش آهين چڱو ڀلو خوش آهيو بابا خير آ. جوڙ سميت خوش آهيو. بسم الله. هيڏانهن پريان نوجوان ويٺو آهي ڍولڪ ته ڪمل ڪمل اهو به پنهنجا ٽڪا وري پاڻ هڻائي. بلڪل. پوء نه لڳيس ڪو ٽاڪو نه لڳيس ڪا کونر. پوء ائين بس هن جا به خودن وارا ٽوپا اٿئي. پر اڄ لڳي ٿو ته ڍولڪ جو جيڪو سو پنهنجو رنگ ڏيکاريندو. اڄ سائين واهه جو رنگ ڏيکاريندو، رنگ جا انگ انگ اڄ ڏيکاريندو پنهنجو. سرگاني فقير ويٺو آهي ان سان واهه ڍولڪ به جيڪو آهي لڳي ٿو ته اڄ صفا زور ۾ ويٺو آهي. زور ۾ ويٺو آهي سو الاء نه ڀلا ڪو بيت ٿي وڃي سگهڙائپ جو ته پوء وري ڪلام ڏانهن هلون. قادري صاحب ويٺو آهي هن کان وري اڄ اهڙي آئون ڳالهه هٿ ڪيو ويٺو آهيان جو اوهان سڀ اها ڳالهه چوريو ئي ڪونه پيا. الاء ڇو ان پاسي وڃو ئي نه پيا ان پيري سان. بلڪل سائين انهي پيري سان وينداسين باقاعدي ۽ اسان جا جيڪي هينئر جا جيڪي ماڻهو آهن نه ڇا پيا چون ته ابا زمانو مٽيل آ. اڙي ائين نه پيا سوچو ته زمانو اهو آ هر شيء اهو آ اسان توهان مٽجي ويا آهيون. اچان پيو گس سان ته اهي ڳالهيون ڪن پيا انهن کي ڏسي ادا ائين نه چئو زماني تي ميار نه ڏيو توهان مٽيل آهيو. پوء اڳتي ويس ته مون کان شعر اهڙو ٺهي ويو. انهن تي شعر اهو ٺاهيم ته وڏا ڏوهه ڏيو ٿا زماني کي يارو، پنهنجي چال ڇو نه اوهين ٿا سڌاريو، حلال روزي ۾ حرام ملايو، اهو ٿا ٻچن کي اوهين ئي کارايو، حرام ڪيڏو ئي اوهان کي مٺو آ، اڃا به چئو ٿا زمانو مٽيو آ. قطب تارا چنڊ ساڳيو ڏسان ٿو، وٿاڻن ۾ اهو ڀاڳيو ڏسان ٿو، لهي سج ساڳيو اڀري پيو ٿو، اها رات ساڳي ڏينهن به ٿئي ٿو، رب جو نظام ڪٿي هي هٽيو آ، اڃا به چئو ٿا زمانو مٽيو آ. اها مينهن ڪاري کير اڇو آ، رب جو ڪلام قرآن سچو آ، ٽڪي جي شيء لا قرآن کڻو ٿا، قيامت پنجي ڇو ڪاري ڪيو ٿا، قيامت جو نظارو ڪنهن نه ڏٺو آ، اڃا به چئو ٿا زمانو مٽيو آ. امانت ۾ خيانت ڇا لا ڪيو ٿا، هر شيء آ منهنجي ائين چئو ٿا، ڪڏهن مرڻ لئه ڪين سوچيو ٿا، کائي حق پرائو تئين شهپر وٽيو آ، اڃا به چئو ٿا زمانو مٽيو آ. ٿڌڙيون هوائون اهي لڳن ٿيون، اهي باغ ٻوٽا پوکان پچن ٿيون، وري پنهنجي مد تي سيارو اچي ٿو، بهار موسم ۽ اونهارو اچي ٿو، ڇٽ ڇٽالو گاهه به ڦٽو آ، اڃا به چئو ٿا زمانو مٽيو آ. الله ڏنو هي گنهگار آهي، بروهي اوهان کي سچ ٿو ٻڌائي. الله ڏنو هي گنهگار آهي، بروهي اوهان کي سچ ٿو ٻڌائي. جيڪو هلي پيو اکي ڏسو ٿا، ڪڏهن مرڻ لئه ڪين سوچيو ٿا، کائي حق پرائو تئين شهپر وٽيو آ، اڃا به چئو ٿا زمانو مٽيو آ. ڳجهارت ڀڳئي. اڄوڪي مون چيو ڪچهري ۾ قادري صاحب کي صرف انهي تي رهايو آ ته اسان اڄ به ٽوپي پايون ٿا، اجرڪ پايون ٿا، پٽڪو ٻڌون ٿا ۽ مهمان نوازي به ڪيون ٿا. اهي شاديون مراديون به ساڳيون آهن. گهوٽن تان به نڇاور ٿيون ٿا، نوٽ به گهوريون ٿا. پر ڪوڙ ۽ ملاوت کان اسان مڙون نه ٿا. سائين تڏهن ته چوان پيو وري به مان چوان پيو ته سنگت رکجي سريلي سان جيڪو ماڻهو هجي مکڻ. واه واه. سنگت رکجي سريلي سان جيڪو ماڻهو هجي مکڻ، محبت ڏي محبت وٺي هن جي وڃجي اڱڻ، باقي لٻاڙي کان ڀڄي پاسو ڪجي جنهن ۾ ٽڪو نه هجي لڇڻ، جي سنگت ۾ ڦري دشمن ٿئي ان کي به چئجي نه سڄڻ، اهڙن کي ڇڏجي پرکڻ پري کان الهه ڏنو بروهي چئي. واه بروهي واه واه بروهي واه. قادري صاحب اڄ جيڪا مون ڳالهه چئي ته ڪوڙ اسان وٽ ڪاهجي پيو آهي. جي. پوء سائين گهر ۾ ڪوڙ، ٻاهر ڪوڙ، پوء اسڪول ۾ ڪوڙ، پوء ڏسو نوڪريء ۾ ڪوڙ، کير ۾ ملاوت ۽ پوء ڏسو ته رشوت به عام. هاڻي ان ڪوڙ مان اسان ڪيئن جان ڇڏايون؟ ڳالهه اها آهي ته اها آهي ايمان جي پرک. هائو. ۽ ماڻهو جڏهن پنهنجي انا مون نڪرندو ته ان کي ٻيو وڏي ڳالهه ته ڪوڙ مون تڏهن نڪرندو جڏهن خوف خدا ٿيندو. هائو. ڇو ته ماڻهو ڪونه ٿو ڏسي پر رب ڏسي ٿو. هائو. ماڻهو ائين سمجهي ته بابا هي جيڪو مان ڪيان ٿو سڀاڻي جيڪو آهي سو ان جو نتيجو مون کي ڀوڳڻو پوندو اڄ نه ته سڀاڻي ڀريندس. ڀريندس. جڏهن اهو خوف انسان جي دل ۾ ويهندو تڏهن ان ڪوڙ کان ۽ ٻيو وري ڪوڙ جو جيڪو سو ان جو ان جو نتيجو به مان جيڪو آهي سو اچي ٿو پيو ڪنهن نه ڪنهن صورت ۾ ماڻهو کي ڀوڳڻو پوي ٿو. جي ها. ۽ اڳي ماڻهو سچا هوندا ها، سچايون هونديون، هڪ ٻئي سان ڪو ڊوهه ڪو نه هو، هڪ ٻئي سان ڪو ماڻهن جي دغا نه هوندي هئي. سائين اڳي مکڻ سچا، ماکي اصل، هاڻي ماکيء ۾ به ملاوت، کير ۾ به ملاوت، مکڻ ۾ به ملاوت، ڳالهه ۾ به ملاوت. اڳي چئبو هو بابا سهولت ڪونهي پيغام ڪيئن پڄائجي. هاڻي هي هٿ ۾ آ پوء به ڪوڙ آ با مان هتي ڪونه آهيان. اڳي ڳولي وڃي لهبو هو. ان ڪوڙ ۽ ملاوٽ جي ڪري ايڏو اثر ٿيو آهي جو جيڪڏهن هاڻي سچي ماکي ٿي اچي ته به ماڻهو چئي ٿو ته ڀاء اها الائي سچي هوندي الائي ڪوڙي هوندي. جيڪڏهن سچو مکڻ ٿو اچي ته به ماڻهو چئي ٿو ته الائي اهو سچو هوندو الائي اهو ملاوٽ وارو هوندو. گيهه سچو هوندو الائي نه هوندو. پر اڳي جيڪو سو برڪت هوندي هئي. جڏهن سچائي هوندي هئي، سچ هوندو ته برڪت به هوندي هئي. ماڻهو اسان توهان پنهنجي وهيء ۾ ننڍائپ ۾ اهو ڏٺوسي ته اسان جيڪي مالوند ماڻهو هئاسي، جيڪي امڙيون، اوڙي پاڙي جون نينگريون، ٻارڙا جيڪي سي جن وٽ مال هوندو هو، مينهون گهر ۾ بيٺيون هونديون ته اميد ڪري اينديون ته لسيء جي چوريء مان کڻي اينديون ۽ ايڏو ايمان ۽ برڪت هوندي هئي جو خالي جيڪو سو لسي نه ڏيندا هئاسي، مکڻ جي ڦٽي وجهي وري ان کي ڏيندا هئاسي. ان کي چوندا هئا ڪوڏي مکڻ جي وجهي. ڪوڏي مکڻ جي. اهو هوندي هئي جيڪو سچائي، ايمان ۽ دل جي وسعت هوندي هئي. ۽ جي چونگي چاڙهبي ته پاڙي تائين پڄائبي. پڄائبي. اوڙي پاڙي کان ماڻهو پڇندو هو. اهي جيڪي سي اهي جيڪي ٽريڊيشنس، اهي روايتون، ريتون، رسمون، تڏهن ته برڪتون هونديون ۽ دليون سچيون هونديون، ماڻهن جي اندر محبتون هونديون، ايڏا ڦڏا فساد نه ها، جڏهن اهي ڪوڙ ۽ جيڪي سي جڏهن ٺڳيون ٿيون ته ڏسو ٿا ته دنيا ڪيڏي خساري ۾ آهي. اڳي ماڻهو پنڌ هلندو هو، هاڻي لارين ۾ ماڻهو چڙهي، هاڻي لارين جا ڀاڙا ڏسو ڪٿي پهتا آهن. هاڻي ته اڳي اٺ ماڻهو رکندو هو ته بابا اهو نار به وهبو نه ته چڙهي ڪنهن شادي مراديء تي پڄبو. هاڻي ته نه اٺ ڌاريون نه گهوڙو ڌاريون، بابا لاريء تي وينداسين. پر اسان سائيڪل وٽ هجي. وري ڏاندن اسان وٽ وري ڏاندن جو رواج هوندو هو ته اهي ڏاند جيڪو سو اسان جو جيڪو سو هر به هلندا ها، سانهر به هلندو هو، بيل گاڏي به چڙهندي وري ان تي اسان وري شاديون ڄڃ به مراديون ڄڃون به ڄڃون ان به ان تي. تي وينديون بيل گاڏين تي. اي اڪبر چيو ته منهنجي ڄڃ انهن گاڏين تي آهي. هاڻي اهو اڪبر پريان ويٺو. ويٺو آهي نه. هائو. اهي سڀ جيڪي سي ڏٺاسي. ها ته چيائين ڄڃ پيا هئا انهن ڏاند گاڏين تي ڄڃ. ڏاند گاڏي تي ڄڃ جڏهن ويندي هئي نه ته پوء ڳوٺ جون سڀئي گاڏيون گڏائيندا ها. پوء رستي ۾ ڀڄائيندا ويندا ها، جوال ڀريندا ها پلال سان. هائو. ان ۾ جهمپ جهاپو نه ايندو هو، گاڏي هوندي هئي. انهن ۾ ڄڃون ڪري ويندا هئاسي. وڏي وڏو شوق هوندو هو. اسان جو والد صاحب ڳالهه ڪري ٿو اسان جي دور کان اڳ ۾ مائي اها جيوڻي ٻائي مري وئي. هائو. اتي راڳ ڪرڻ آئي. منهنجي والد صاحب چيو ته وري مسين فونا هوندا آهن. هائو هائو. چي راڳ ڪرڻ اتي آئي ته ماڻهو ان کي ڏسڻ آيا، چيون بابا ڇا تي آئي آهي؟ چيون بابا ڏاند گاڏي تي آئي آهي. شهداد ڪوٽ مان ڏاند گاڏي تي کڻي آياسي بگي دڙي واري يعني رستي سان. ته ڏاند گاڏي تي جڏهن ايندي هئي ته ماڻهو ان کي سمجهندا هئا وڏي عزت آهي بابا ڏاند گاڏي تي آيا آهن. ايڏو ان جي عزت هئي ڏاندن جي، گاڏين جي، ڄڃ جي. ڀلي ڀلي اٺ تي اچبو، پلڻ ٻڌبو، انڊ ڀلي ٻڌي اٺ تي اچبو هو. هاڻي ته سائين تان ڏسو ڪاڏي انڊون، ڪاڏي پلڻ ويا، ڪاڏي نار ويا، ۽ ڪاڏي لوٽيون ويون. سو هاڻي اسان جي نوجوانن کان پنڌ سائين ويا، پنڌ ڪن ئي ڪونه ٿا نوجوان اسان جا. هاڻي سائين ٽڪري تي ويندا نه ٿورڙو ڪنهن هوٽل تي ڪنهن دڪان تي اسڪوٽري تي چڙهي ويندا. پنڌ ته ويندا ئي ڪونه. ٻار کي چئبو بابا اسڪول وڃ چوندو بابا اهو پنڌ پري آ. پنڌ پري آ سائين پنڌ پري هاڻي سائين نه ته اڳي ماڻهو اسڪول ويندو پڙهڻ. اسان جا وڏا هوندا الائي ڪٿئون پنڌ ڪري ايندا ها ته پوء هنن جو صحت به صحيح هو نه سائين. صحت به صحيح هئي. هينئر جيڪو شگر آ هينئر ڏس نه اڳ ۾ شگر انهي کي ٿيندو هو جيڪو ڪم ڪار ئي نه ڪندو هو واندو ويٺو هوندو هو گهر ۾ ڀاء ان کي شگر آ. هاڻي ڀلا ان ڪچهري وڌائيندا پر هوڏانهن راڳي به رنگاڻي ويٺا فقير به آهن ويٺو آهي ته وري ان جو به رنگ ٻڌو. اهو رنگ ۽ انداز ٻڌئون، ان ڪچهريء جو سواد وري اهو به اٿئو. بلڪل بلڪل سائين بلڪل. ابا شهمير ڇا ٿا ٻڌايو ڀلا. سائين اعجاز سائين جو ٻول آهي جنهن هي ڪچهري آهي اهڙي موضوع تي گيت آهي سائين بس. واه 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 بسم الله بسم الله. اوري آو عجيب اوري آو عجيب اوري آو عجيب ته لايون نوان نينهن. پي ڪي سرڪيون سڪ جون راتيون ڪيون ڏينهن. محبت وارا مينهن بس نه ڪن برگ ۾. هو ڀلي يار آهي تنهنجون لک ڀلايون ڀلي يار آهي تنهنجون لک ڀلايون اسان پاڻ ئي تنهنجون ڳاجون ويٺي ڳايون اسان پاڻ ئي تنهنجون ڳاجون ويٺي ڳايون ڀلي يار آهي تنهنجون لک ڀلايون ڀلي يار آهي تنهنجون لک ڀلايون اسان پاڻ ئي تنهنجون ڳاجون ويٺي ڳايون اسان پاڻ ئي تنهنجون ڳاجون ويٺي ڳايون ڀلي يار آهي تنهنجون لک ڀلايون ڀلي يار آهي تنهنجون لک ڀلايون. پرين تنهنجي پل پل پچرن ۾ هئاسين اڪ جا اڪير اوترن ۾ هئاسين اڪ جا اڪير اوترن ۾ هئاسين. پرين تنهنجي پل پل پچرن ۾ هئاسين اڪ جا اڪير اوترن ۾ هئاسين اڪ جا اڪير اوترن ۾ هئاسين اڃا هوا ڪا مس ٿي مٿان تون جو آئين اڃا هوا ڪا مس ٿي مٿان تون جو آئين ڀلي يار آئين تنهنجون لک ڀلايون ڀلي يار آئين تنهنجون لک ڀلايون اسان پاڻ ئي تنهنجون ڳاجون ويٺي ڳايون اسان پاڻ ئي تنهنجون ڳاجون ويٺي ڳايون ڀلي يار آئين تنهنجون لک ڀلايون ڀلي يار آئين تنهنجون لک ڀلايون. تو لاءِ هن ڪکن ۽ اکين ۾ پڄايون تو لاءِ تن ۽ مل جي تان ۾ پڄايون تو لاءِ تن ۽ مل جي تان ۾ پڄايون تو لاءِ هٿ هيئين ۾ سيجون سو وڇايون تو لاءِ هٿ هيئين ۾ سيجون سو وڇايون ڀلي يار آهي تنهنجو لک ڀلايون ڀلي يار آهي تنهنجو لک ڀلايون اسان پاڻ ئي تنهنجون ڳاجون ويٺي ڳايون اسان پاڻ ئي تنهنجون ڳاجون ويٺي ڳايون ڀلي يار آهي تنهنجو لک ڀلايون ڀلي يار آهي تنهنجو لک ڀلايون. سڄڻ ٿي متوج خوش خوش ڪريون ڪا بيحد بندگين سان غلامي ڀريون ڪا بيحد بندگين سان غلامي ڀريون ڪا. تنهنجي ٻيلپ عبادت ٿا ڀانيون. اسان تنهنجي ٻيلپ عبادت ٿا ڀانيون. ڀل يار آهي تنهنجو لک ڀلايون. ڀل يار آهي تنهنجو لک ڀلايون. اسان پاڻ ئي تنهنجون ڳاجون ويٺي ڳايون. اسان پاڻ ئي تنهنجون ڳاجون ويٺي ڳايون. ڀل يار آهي تنهنجو لک ڀلايون. ڀل يار آهي تنهنجو لک ڀلايون. تو اسان کي چاهيو اسان توکي چاهيو اسان سان اعجاز چئي رجهي رس ڪولايو اسان سان اعجاز چئي رجهي رس ڪولايو هم بس قروني تيون سڀ سڻايون هم بس قروني تيون سڀ سڻايون ڀل يار آهي تنهنجو لک ڀلايون ڀل يار آهي تنهنجو لک ڀلايون اسان پاڻ ئي تنهنجون ڳالهيون ويٺ ڳايون اسان پاڻ ئي تنهنجون ڳالهيون ويٺ ڳايون ڀل يار آهي تنهنجو لک ڀلايون ڀل يار آهي تنهنجو لک ڀلايون. سائين استاد خان صاحب ڦوٽو خان زرداري جيڪو هو سو منهنجو مائٽ هو، ان جو دوست هو تمام پرين پيارو. هن کي گهڻو ٻڌندو هو، مان به تمام هن جو وري پياسي ٿي ويس ٻڌڻ جو خان صاحب جو. پوء ائين سمجهه اڄ به اسان جي دلين ۾ اهو سمايل آهي، اسان جي معنيٰ گونجي پيو ٿو. ڪنهن به محفل ۾ ويندا آهيون ته پوء استاد جي ياد اچي ويندي آهي، هونء به هر گهڙي ياد هوندي آهي اسان کي هن جي. پوء انهيء طريقي جي ڪري اسان کي تمام پسند آهي استاد خان صاحب ڦوٽو خان زرداري. تمام ان ڪنهن دور ۾ سٺا ٿي گذريا. خان صاحب ڦوٽو خان ته هاڻي اها ته تمام ٻي شيء هئي. امام بيگ زرداري هو جا خان صاحب ڦوٽو خان زرداري پنهنجو الهداد زرداري انهن سٺي محفل جا هڪڙي ڪچهريون مچائيندا ها ۽ تمام هن جا پرستار گهڻا هوندا ها. پوء اسان خان صاحب ڦوٽي خان کي ڏاڍو روح سان ٻڌندا هئاسي. پر انهن ٽنهين فنڪارن کي ٻڌندا هئاسين پر خان صاحب فوٽو اسان جي دل ۾ اڄ به سمايل آهي. معنيٰ انهن سڀني کي ٻڌو پيا اهو اثر ۽ ڦوٽي جو هڪڙو دور هو سائين هي پکي مان پيار واري شهر تي يا منهنجي هٿ جو رومال ٻئي ڪنهن کي نه ڏجان امام بخش جو واهه جو دور هو اهو اسان سين ڪيسٽون ٻڌيون سين قادري صاحب. پنهنجي دور جا وڏا عظيم جيڪو سي فنڪار ها. ڀلا ڪيسٽ ڀلا ۽ اهو جيڪو دور هو ان کي ڏاڍو ٻڌو ويندو هو. هر محفل ۾ جيڪو سو ڄڻ ان جي جيڪو آهي سو انهن کي ڄڻ ان جي موجودگي ضروري سمجهي ويندي هر ڪاڄ ۾. ۽ اهو به دور هو ۽ واهه جا فنڪار ها. ۽ انهن شاعريون به ڀليون ۽ نوان شاعر پيدا ڪيا. معياري معياري شاعري هنن ڳائي. ۽ اڃا تائين هن کي ياد ڪيو ٿو وڃي. ها سائين ان ۾ وري پوء گهڙي نواز ٻيا ٽيا بنجي نواز ان دور ۾ وڏي آ پوري سنگت هوندي هئي جيڪو آ سو. هاڻي ڏسو شهمير ڪٿي پيو رهي ڪٿي ڦوٽي کي پسند پيو ڪري معنيٰ اهو وڏو ڪمال آ نه. ۽ اڄ اڄ به باجي تي هٿ رکي ٿو ته مون کي اها بلڪل ڪيسڙ پئي ياد اچي انهن جي. سر ۽ لئي جي جيڪو آهي سو ڪا حد مقرر ناهي. حد مقرر حد مقرر ڀئي اها خوشبو هن ۾ ضرور آهي ۽ ٻيو وري جيڪو ڪلام ٻڌايون هي اڄ ڪلهه ڳائن پيا پير اعجاز کي پير اعجاز به وڏو شاعر هو. سائين سائين اعجاز سائين تمام وڏو خيال سائين اعجاز سائين جو وڏو جيڪو آهي سو شاعري آهي ۽ صوفي راڳي ۾ جيڪو آهي سو ان جو وڏو نالو آهي اعجاز سائين جو. ها سائين ان جي شاعريء کي معنيٰ جيترو ڳائيندا استاد بخاري کان پوء پير اعجاز جي شاعري وڌ کان وڌ ڳائي ٿي وڃي. جي جي بلڪل. ۽ عوامي رنگ آهي. عوامي رنگ ۽ ان ۾ صوفي صوفيت جو ۽ روحانيت به ۽ جيڪو سائين جو آهي ته سائين اعجاز سائين جو آهي ته پيئون ٿا جيئون جيئون. ها ڏاڍو ٿا پيئون. پيئون ها اهو به جيڪو آهي سو اهو به وڏو رنگ آهي. وڏو وڏو رنگ آهي هاڻي ظاهر آهي ان جو انداز هڪڙو ان جي جيڪا سڪ ۽. خبر ناهي ته سرگاڻي کي اهو اچي ٿو اعجاز سائين جو اهو گيت اچي ٿو الائي نه ڪافي نه اچي ٿي الائي نه. نه نه ضرور هن جيڪو ٻڌائين ته وري هاڻي ظاهر آهي ته وري هن وٽ چونڊ پنهنجي موجود هوندي ضرور. ته اها به انهن کان ضرور ٻڌم پر قادري صاحب شاعرن جو به ان وقت هڪڙو وڏو حلقو هيو پر اڄ جي دور ۾ وري جيترو ان کي پير اعجاز کي ڳائن پيا اها ڏاڍي هڪڙي سٺي ڳالهه آهي ۽ هاڻي جا وري ڏاها چوندا اهو پير اعجاز اسان کان ڪيئن رهجي ويو ڀلا ان جي ڪتاب تي ان تي ڳالهه هاڻي ته سائين تمام گهڻو ان کي هر ٻيو ماڻهو ڳائي پيو هر ٻيو راڳي ڳائي پيو ان کي ابا ڀلا هاڻي ڇا ٿا ٻڌايو؟ دلڙي لڳي يار سان دلڙي لڳي يار سان وڃي بي اختيار هن کي منهنجي دردن جي هن کي منهنجي دردن جي آ خبر نه ڪا چار راتو ڏينهن رڙيون ڪيان برهه ۾ بيمار طلبن تارون لايون طالب سان تڪرار هت عشق جا آزار هتي پرين پروانا ڪا ٿڪ روئي روئي نيڻ نماڻا وري تنهنجي ياد آئي سهڻا دل ۾ نوان سور سماڻا سهڻا دل ۾ نوان سور سماڻا ٿڪ روئي روئي نيڻ نماڻا ٿڪ روئي روئي نيڻ نماڻا وري تنهنجي ياد آئي سهڻا دل ۾ نوان سور سماڻا سهڻا دل ۾ نوان سور سماڻا. مون ته ڪيو ڏوهه ڪهڙو مون سان نه ڳالهائين ٿو ملڪ سڄي جا ماڻهو مون تي کلائين ٿو مون تي کلائين ٿو. مون ته ڪيو ڏوهه ڪهڙو مون سان نه ڳالهائين ٿو ملڪ سڄي جا ماڻهو مون تي کلائين ٿو مون تي کلائين ٿو او مٺا تنهنجي مرضي او مٺا تنهنجي مرضي آهيون تنهنجي در تي وڪاڻا آهيون تنهنجي در تي وڪاڻا وري تنهنجي ياد آئي سهڻا دل ۾ نوان سور سماڻا سهڻا دل ۾ نوان سور سماڻا ٿڪ روئي روئي نيڻ نماڻا ٿڪ روئي روئي نيڻ نماڻا وري تنهنجي ياد آئي سهڻا دل ۾ نوان سور سماڻا سهڻا دل ۾ نوان سور سماڻا. مون ته ڪيو پيار توسان ڏاڍو تو ستايو آ سنگ دل آهين توکي رحم نه آيو آ هو رحم نه آيو آ مون ته ڪيو پيار توسان ڏاڍو تو ستايو آ سنگ دل آهين توکي رحم نه آيو آ هو رحم نه آيو آ. دردن دل تي ڪيو آ دردن دل کي ڪيو آ ديوانو، انڙ عجيبا تولئي مستانو، هو تولئي مستانو. او ٻڌ منهنجا سهڻا، او ٻڌ منهنجا سهڻا، آهيون تنهنجي در تي وڪاڻا، آهيون تنهنجي در تي وڪاڻا، وري تنهنجي ياد آئي سهڻا دل ۾ نوان سور سماڻا، سهڻا دل ۾ نوان سور سماڻا. ٿڪ روئي روئي نيڻ نماڻا، ٿڪ روئي روئي نيڻ نماڻا، وري تنهنجي ياد آئي سهڻا دل ۾ نوان سور سماڻا، سهڻا دل ۾ نوان سور سماڻا. پوءِ ڀلا هاڻي دل ته ڪونه ٿي چئي، پر هاڻي ڪچهري اڄ چوندا ته پوءِ سڀ ڪو وري پنهنجي ڪکي به ٿيندو، رات رهي پوءِ ته بابا مانيون ٽڪيون به ضرور ٿين، پر اهي قرب اوهان جون محبتون جو سڀ ڪهي آيو ۽ ڪچهري به ٿي. وڏا وڙ سائين، وڏا قرب توهان جا سائين، اهي قرب توهان جا، مزو اچي ويو باقاعدي سائين آيو. روز اچجي ۽ روز. مرتضيٰ جو خيال آهي ته هاڻي نيکيٽري ڪجي. ها سائين، نيکيٽري ضرور، پر اهو ٿي چوندا ته شهمير سان گڏ، شهمير سان گڏ نيکيٽري ڪجي. ها ها شهمير، هاڻي توهان جا به قرب جو آهي ڏاڍا سهڻو رنگ ۽ انداز جو اوهان جو پسند آيو. جي سائين. پوءِ هاڻي ڀلا ڪچهري کي ڪهڙو ڪلام ٿا ٻڌايو؟ اوري آو عجيب تلايون نوانيغ، پي ڪي سرڪون سڪ جون راتيون ڪيون ڏينهن، محبت وارا مينهن بس نه ڪن برگ ۾. عيد چوني آ ويد چوني ويگ، عيد چوني آ ويد چوني ويگ، ڇڏي سارو ڏيگ ادا اڱڻ بڻجي انهن جي. پنهنجي دردن جي او پنهنجي سورن جي ڪنهن سان ڳالهه ڪيان، ڪنهن کي دانهن، ڪنهن سان ڳالهه ڪيان، ڪنهن کي دانهن. پنهنجي دردن جي پنهنجي سورن جي، پنهنجي دردن جي پنهنجي سورن جي ڪنهن سان ڳالهه ڪيان، وو ڪنهن کي دانهن. الا ڪنهن سان ڳالهه ڪيان، وو ڪنهن کي دانهن. سڀ مون وٽ دل وڌرائن ٿا، اڳ عجيب عجيب دلبر ۽ دريا جا عجيب آهن آر، پور پويل رات جو، او پور پويل رات جو وڃي وسائن هو پار، پٺ پرائي جي ويا ته وري نه ڪيون نهار. ترس پوي نه تل جو نه وٺڻ خبر چار، جي ڌڪي او ڪيون ڌار، پوءِ طالب مولا ڪي ڪندو. سڀ مون وٽ دل وڌرائن ٿا، پنهنجا پنهنجا ٻول ٻڌائن ٿا، تن اڇن ڪا رن ڀورن جي، تن اڇن ڪا رن ڀورن جي ڪنهن سان ڳالهه ڪيان، وو ڪنهن کي دانهن ڏيان. اظهار ڪجي ڪنهن رازدار جي اڳيان اڳيان راز اظهار ڪجي ڪنهن رازدار جي اڳيان کولجي دل جي خبر ڪنهن بردبار جي اڳيان سور سلجي وڃي ڪنهن سمجهدار جي اڳيان بات ڪهڙي ڪجي بيتبار جي اڳيان او ڪونهي ڪو جو حال ٻڌي اهو حال ڪيو آهي قرب تنهنجي هن دنيا جي دستورن جي هن دنيا جي دستورن جي ڪنهن سان ڳالهه ڪيان وو ڪنهن کي دانهن ڏيان هاءِ ڪنهن سان ڳالهه ڪيان وو ڪنهن کي دانهن ڏيان پنهنجي دردن جي پنهنجي سورن جي پنهنجي دردن جي پنهنجي سورن جي ڪنهن سان ڳالهه ڪيان وو ڪنهن کي دانهن ڏيان هاءِ ڪنهن سان ڳالهه ڪيان وو ڪنهن کي دانهن ڏيان. هن دل جي ويڌن ڪنهن سان ڪيان او طالب مولا ڪاڏي وڃان عشق لاءِ بيت المال عشق لاءِ بيت المال ملي محتاجن کي عشق آهي ان سندو جنهن ڪيو قرب ڪمال عشق آهي ان سندو جنهن ڪيو قرب ڪمال جانب جو جمال اهو ماڻيندو عشق کي هن دل جي ويڌن ڪنهن سان ڪيان او طالب مولا ڪاڏي وڃان هن عشق سندي عاشورن جي هن عشق سندي عاشورن جي ڪنهن سان ڳالهه ڪيان وو ڪنهن کي دانهن ڏيان الله ڪنهن سان ڳالهه ڪيان وو ڪنهن کي دانهن ڏيان پنهنجي دردن جي پنهنجي سورن جي پنهنجي دردن جي پنهنجي سورن جي ڪنهن سان ڳالهه ڪيان وو ڪنهن کي دانهن ڏيان الله ڪنهن سان ڳالهه ڪيان وو ڪنهن کي دانهن.